انت الدولة تضربنا مو؟ احنا ولد الشعب، احنا ولد ابو مهدي، سهل احنا نحضر عندكم. شبابنا الاعزاء المتطوعين واتحاد السفارة او الممثلين الثقافية او من يدعون بالاطراف الاساس الاساس، اقصد السياسيين. نحن جئنا الى هنا لاسقاط هذه الولاية العفنه، ليس لدينا علاقة، ليس لدينا. انا طالع للوطن، احتياط، تعال انا احتياط، انا طالع للوطن وانضربت وهذا دمي. فدوه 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 يلا.